مردار چارو کا السلام علیکم مراگش بزانہ معشمارہ وشت کنی مروچی اقباز دلپدر دے روچے بلوچی زبان و ادب واسطہ بلوچی زبان یک درپشوکیں استارے مروچی چما جتا بتا سس تک واج مبارک قاضی صاحب کے آئی کوڑے دنیا سفر کو تھا مبارک قاضی صاحب 24 دسمبر 1950 ششا پستنیہ ودی بتا وہ یہ ونداتی وانہ کو زانوں سے پستنیہ در بڑتا وانہ کو زانے کا سرجم کرنے کا پتہ سرکاری نوکری کو تھا بلے آئی دولت دینا بلوچی زبان بلوچی ادب و بلوچی شاعری کے ہستے بتا تو کل سب گوشتا کہ وتی دوستانی شگان و غم وتی دشمنانی بدو ستوں چوشے قاضی مبارکیں کہ پدا مشکلیں ودی چوشے قاضی نو پدا بلوچی زبان و بلوچی ادبا ودی نبی بلے قاضی مبارکہ وتی بہارے کار کو تو چری دنیا رخصت بو مبارک قاضی اما مزن نام ہے کہ آئیے بلوچی شاعری یک نوکیں آپسر یا سر کو تھا وہ بلوچی جدید شاعری تھا مبارک قاضی نام دا کرنا زندگ بھی وہ قاضی مبارک کے ہستے مگندیں گستگیں بازیں وطنا نادرہ بتا یا بیماری آماج بتا بلے آئیا وطارہ برتا گوں وتی زند کے ہستے ہمیں بڑا گوازیں تھا بلے مروچی مبارک قاضی کے ہستے یہ دنیا نہیں یا بلوچی شاعری کے ہستے قاضی مبارکہ تا کرنا یاد کا مبارک قاضی صاحبہ بلوچی شاعری انچے نام ہے انچے مقام داتا کہ مبارک قاضی کتگیں کار بلوچی ادب و بلوچی لفظاں کو بلوچی زبان اتحاطہ کرنا زندگ ماں مبارک قاضی صاحب اما مردم بتا کہ آئیا بلوچی زبان دیمرویہ بنداتی دورہ بگڑتا گڑ سراوتی جہد برجا داشتا امک ادبی لفظاں کی دیوانی بتا مشاعرے بتا یا دیگے جہد دی بتا مبارک قاضی صاحب کہتے ہیں اودا ساڑی بتا مبارک قاضی صاحب شاعریہ ودیک مچارن تو جدید شاعری تھا مبارک قاضی اللہ اچھا جوانی غزل گوشتا مبارک قاضی صاحب مگندے کہ آئیے ایک شاعری بارے مزن بارے گوں آشوبی شاعری وزا انقلابی شاعریہ وابستہ ہیں قاضی صاحب نے یہ کہا ایک مزن شاعری بتا بلکہ آئیے دل و دماغ تھا سیاست کے ہستے ہیں چو استعلا درپشتا مبارک قاضی صاحب کے ہستے ہیں آئیہ بندی جا دستگاں جیل بتا مد گندی کے قاضی صاحب نہ یہ کا اسٹوڈنٹ دربری زمانہ کا آئیہ بندی جا دیشتا بلکہ 2006 ابتا مبارک قاضی صاحب کے ہستے بازیں ودیا سنٹر جیل طور بتا بندی بتا اودا قاضی صاحب بازیں شہر نبشتہ کو چرشی پد بلوچی لفظاں جدکار و ادیبانی کوشاں پد کے ہستے قاضی صاحب رہا بتا بلے قاضی صاحب کے ہستے ہما ودا مگندے کے سرین پروش بھی یا بعض دل پدرد بھی یا یہ یک راستے دستے موت پوشی کے آئیے یکیں ورنہ چوک کمبر مبارک شہید کنک بھی تو قاضی صاحب کے ہستے آئیے کمبر مبارک وانے تھا وہ کمبر مبارک کے ہستے بولان میڈیکل کالجہ ڈاکٹری تعلیم وانے کا بتا بل بدبختیہ کے ہستے جنک بتا شہید بتا چرشی پد مبارک قاضی صاحب کے ہستے آئیے ایک اچھے زندے گوازی تھا بلشی باوجود کے ہستے آئیے وہ طرح توانا کو تھا ڈٹ کو تھا او بلوچی شاعری و بلوچی زبان ہے ادب کارا دستگٹ بتا چونکہ یک مزن تاوانی پا بلوچ راج پا بلوچی زبان و بلوچی ادب کہ مروچی مبارک قاضی صاحب کے ہستے 16 ستمبر 2020 سے تربتا بیران بتا ہوا یہ میت کے ہستے آئیے آبائی میتک پسینیہ سر کنک بتا چونکہ قاضی صاحب مگندے کے آیا کنچیں کھول یا منچ فیملی یا متعلق داری کہ ریسپیکٹیبل قول زانک بھی پسنیہ تھا تو قاضی مبارکہ مگندے کے امک دورہ با بلوچی زبان دیم رویہ ہوتی جو کوتا گاہاں قاضی مبارکہ ایک چشیں کار و کرد کے ہستے نداشتا یہ ہم گپا کو شکل لوٹیں قاضی صاحب ارودہ وش نیوز ہے امک مراکشاں ودے کے توار کنک بتا تو مبارک قاضی صاحب ساڑی بتا مگندے قاضی صاحب اشارہ پا ایوان اقبالہ میں ایک شہری دیوانی برجم دارک بتا چرشی پد قاضی صاحب کے ہستے آواش دیوانہ مراکشاں ساڑی بتا ہوتے آیا لے کا درشان کتگاں پیرا سالیو نادروی عبید قاضی صاحبہ اچ بر منا نکوتا مکن نکوتا امک پروگرامہ کے لوٹائے نک بتا قاضی صاحب ساڑی بتا آئیا منی بھی ایک جوانی پروگرام کتا بعض شہر منتگاں تو ہمیں بڑا قاضی صاحب ایک شہر ہی کہستے ہیں آئیا بعض جوانی وڑیا گوشتا تو شہرہ معشمارہ وتی مراگشتہ پیش داریں او پدا مراگشہ دیما بن اے خدا اے منصفیں پروردگار اے ہستی ساز سرانی رازدار مرچی کہواریں گوسپندہ پہر کن اے خدا گونترا زاری و فریات منی گونترا دزبندی و حرز منی یک دو جستن منا پسو بدے اے خدا چیزوں کے روچے منی میں بازارہ حجب رنگی سپاہیت گیا چیزوں کے روچے میں بازارہ حجب رنگی سپاہیت گیا
ما تو شیرمچ پیرو ورنہ کشتگن تو برہنگا دور داتگن ودگی چندے میار جلے مزار دے پر بینا میں دیارا مرتگن کئی بزانتا زندگن تا مرتگن کئی بزانتا زندگن تا مرتگن آس دنتش دہیں بازار گس کڈکو کرگینو پشبندو گدان لوگو بان مالو مڈی دوس گومت مرتگن باروٹیاں تانا منگو پنچ شش ارو جڑا پشکتگن مال مڈی دوس گومت مرتگن باروٹیاں تانا منگو پنچ شش ارو جڑا پشکتگن جہ پجا منزل پا منزل سجنان اس نگندہ مہروانی مردمی جہاں پجا منزل پا منزل سرجنان اس نگندہ مہروانی مردمی جونز تک بازار کل اس نگندہ مہروانی مردمی جونز تک بازار کل اے خدا منصفی پروردگار ہے مہربان اے خدا انش کو حیران ہے مردر چاروں کا قاضی صاحب جوانی لچا شما دلگوش کو اور قاضی صاحب لچا کے ہستے بعض جوانی لچا یا اور قاضی صاحب یہ ودا کے ہستے چاہے دنیا رخصت بودتا اور یہ کوڑی دنیا سفر کو تھا اور قاضی صاحب چیزی کسانی کلے پہ کہ آئی تو کا مختلف اقصا معاشمارا یہ پیشداری پتہ مراکشا دیما برے لچے دزگیر نگواتا کوپگا ننگارو بردے نما خانہ ترائیں خنجرے گو نگواتا کوپگا ننگارو بردے نما خانہ ترائیں خنجرے گو نہ چورا سین بستگوں کتارا نہ چورا سین بستگوں کتارا نہ مرگاں باندھلا بستک سرائے نہ تب تک کاس لاکائیں نہ کوشا گرز بستا نہ تب تک کاش لاکائیں نہ کوشا گرز بستا نہ استارانہ سی تیری پکارے نہ روچا پیشتی ککار رنگا دلن پار سنگو سنگا دلن پار سنگو سنگا مبارک زندگی انچا گزارے مبارک زندگی انچا گزارے چو مرگے بے پدوہا سو کلماٹیں جنین زہاگے گو گیرا منا صدرندہ سوگندے مبارک منا صدرندہ سوگندے مبارک ادھا ہر مرگو مور سے ہمارو مائک وتی زندہ وتی رنگا روانے بلے افسوس بے عمر مبارک تو ہنچو ون تو اسی در نورتا ترا صد آفرینے ترا لک مہربائیں ترا صد آفرینے ترا لک مہربائیں وتی وعدہ شمشتن کہ جند رات کشتن وتی وعدہ شمشتن کہ جند رات کشتن یہ دلو پارگان جند زہیری نارگان جند یہ دلو پارگان جند زہیری نارگان جند بدام سرمست باتے مبارک اشت باتے یہ بس بنیادم کے نا شریکن یہ بس بنیادم کے نا شریکن کہ دگرے ملکتو مانا وطی کن چھتو ناسپلی کن کدی بارے بلوچستان باغیں کدی بارے بلوچستان باغیں مبارک قاضی دوبر بدی کا وتی پرمستگیں روچاں بدی کا بڑا در چاروں کا چونکہ ماں گپتران کریں مبارک قاضی صاحب حوالہ ہوتی گپترانہ دیما بریں ڈاکٹر علی دوست صاحب میں کو ممرداری کن گائیں ایک ذاتکار بلوچی زبان نامدار شاعری آئیوں گیشن گپتران کریں السلام علیکم ڈاکٹر صاحب وعلیکم السلام ہو جا تو بعض منت وارے سر تو کشتہ مراکشہ وارے تو مروچی بلوچی زبان بلوچی شاعری ایک مزن تاوانی بودتا تو شما چی سر پت بے قاضی صاحب مرگ پا بلوچی شاعری پا بلوچی زبان و ادبا چنچو مزن تاوانی وجہ قاضیہ گشتگت کے قاضی منوتی عہد درآمد بارے منی باریک کجامند وجہ مروچی چوش کے شمبے ہو شانزدہ ہند اور اے روچ کے ہستے پا بلوچاں چوش کے واجہ قاضیہ اے دنیا ہے سفر کرتگ بلوچ راج بلوچ دے درا پرسی گنت یا کھنچے سریا کے آئیوتی درہائیں زند پا بلوچی و بلوستانہ نادر کرتگت آئی کے ہستے مٹ دوبار مشکلین کے ودی بھی بیت آئی وتی شہرانی تام ہمیں گپارا دیما ورتگت وجہ یک مزن نام شاعریت کہ آئی گو وتی فکر و ازما ہنچے شاعری دیما عورتند کے محلوق کے دل توار جوڑ بوتند
یک نیمگی آیا وتی دوستدار نازنت گرا دومی نیمگا وتی دیه غمو کے سہانا بیان کتند. آئی شاعری پر زبان و لفظان کے مردمان و یک مزن ارزشی داشتا بلے ہما دہکان ہما شوانک کے آئی آہاں اشرا گوش داشت و قاضیہ را آئی شاعریہ را گوش داشت پورا آن ہم آئی اثر کرتگت آہاں مدام ہمیں چیز لوٹتے کہ وجہ قاضیہ شاعری دیما بیتن چوش کے ما گندہ وجہ کہ اتاشاد یک مزن شاعریت و اتاشاد رند ہما عزت و شرف کے وجہ قاضیہ رستگت منی خیالہ کے دگرہ نصیب نبوتت. آئی ایک کیسٹیں بیرانی پر بلوچ راج و بلوچ دیہا یک مزن زیان. تو نوکے ڈاکٹر صاحب مکمہ چونکہ تو وقت شاعری ہے تو یہ شاعری دفتر ہم دیمات کا تو جدید شاعری مودی کے گپا جنے تو جدید شاعری تھا قاضی صاحب کیسے ارزش تو بستار آش میں چوں گندے وجہ جدید شاعری و چنیا یک راج دفتری ہستے بلوچی جدید شاعری کجا موقع بھی شاعر کے ہستے ہیں وحدے کے آئیتا فکر بھی آئیتا عزم بھی آگوں وتی ہما ڈکشن وتی زانتکاریہ ہما کی وتی شاعریہ دیما کاری تو منی خیال ہے کہ جدید بھی یا کوہن بھی شاعری و شاعری ہیں بلے نوکے شاعریہ ما چارن گوڑا نوکے شاعریہ تہا دیگا ہم بعض نام ہستن بلے قاضی ہما شاعر ہیں کہ مانچو چساریہ گشت کے عام و خاص درہین آنی تہا کستے آرہ دوست داشتے پرچے کہ آئی ہنچے شاعری کرت کہ آئی تہا ما گندن کے چار و شبین ہم ہستت آئی تہا چیدگ ہم ہستت آئی تہا ہما شاعری بود انچشت کہ آئی مخلوقہ وطی نمگا کرشت اور ما گندن کہ آئی مزاحمت حوالہ گہگریہ حوالہ ہما کے شاعری کرتگ آچا دنیا کمو جتائیں دنیا ہم ہمیں پہمے شاعری کرتگ بلے قاضیہ کہتے ہیں یک مزن آثری دور داتا ہوتی چاگر دیتا. تو ڈاکٹر صاحب چونکہ مگندے کے ہستے ودی جاورہ چارن چونکہ تو مزاحمتی شاعری ہے گپا کن گئے تو قاضی صاحب شاعری ایک مزن بارے مزاحمتی انقلابی شاعریہ گو ہم گرنچی چونکہ قاضی صاحبہ نو دربری زمانہ گاہ یا جوانی دورہ مگندے کے آیا جیل و بندی جا دیستگاں پتہ 2006 آبتائی و دام طور پر سنٹرل جیرہ بندی گوتائی بازیں شہر نوشتہ کو تگاں تو شمچی سرپت بے کہ استیں جاورانی تہا مزاحمتی شاعریہ قاضی صاحبہ اسے اچھے وڑی دروش امید آتا ہے قاضی صاحبہ یہ چون زندگ داشتا وجہ مزاحمتی شاعری بارہ ہمیں وہ شکوید کیا ظاہر وتی دور و زمانہ کے جاگیریہ کنتے اور قاضیہ مدام ہنچو کے ساریہ گشتوں کے رومانی شاعری یا ہما کے مہر محبت شاعریاں ہم جوانی وڑیا کرتل اور مزاحمتی شاعری ہم آئیتا ہم آئی وتی فکر آئی وتی عزم آئی وتی چار و شبینہ نکار بستگو دیما وتی شاعری آوتگ تو ما ہمیں گندن کے بعضیں دیگا ورنہ شاعر ہستن کے قاضیہ بعض متاثر ہوتگا اور ہما ڈولے ہیں شاعری کرتگ نظم بھی یا دستور بھی دیتے قاضیہ یہ دوئیں پیڑانی تہا یا جوانے دین رہی آرتگ. ڈاکٹر صاحب چونکہ تو اتاشاد نام گئے تو ودی کے قاضی و اتاشاد کے ہستے آنی شاعری دیم پدیم کنک بھی تو شما چھ سرپت بے کہ قاضی صاحب کے ہستے چنچو بالا تریں آئیارا شاعریہ چونے دروشوں میں رنگے داتا وجہ اتاشاد شاعری ہم گہگیری یا مزاحمتی شاعری گندم بھلے اودا ما اچھو فیض احمد فیض ڈولا ما گندن کے چو ابہام تہا وتی گپا جان ما گندہ کے اتاشادہ ہم جوانے مزاحمتی شاعری کرتا بھلے قاضیہ یک دیگر رنگ آرتا آئی تہا قاضیہ وتی دے ہے زمانہ تو بگوش کے چو فکر عزم تہا پدر کرتگاں تو ہمیں حوالہ مخلوق آئی شاعری بعض پسند کرتا اور اتاشادہ رنگ ما ہمیں سرپدوان کے واجہ قاضیہ را کے شرف رستہ عزت رستہ شاعری تہا مخلوق تہا آدھے گا کسی منی خیالہ نصیبہ نفتا. تو ڈاکٹر صاحب چونکہ تو ہم وقت نصرم نوشتہ کنے چونکہ قاضی صاحب ہم وقت چاریں آئیے گشتر شاعری کو تا شعر لچہ نوشتہ کو تا بلے آئی چیزیں کہتے نصرم نوشتہ کو تا بنیادی طورہ بلوچی ادب تہا بلوچی لفظاں کے تہا قاضی صاحب نصر کے ہستے چنچو اہمیت داری ہے کہ چیزیں شما دیما کو ہستا شما ونتا جی جو قاضی کہتے ہیں یک جوانے نصر نگاری بھی تھا
नस्र नवीसों की बूता और माँ कोहने अगर हमारा रसाला और महताकम बिचारेंगे उदा हमारा बाजें आई नस्र गिंदगा का एंटे चूश के आया थजनो बिस्कंदे हवाला बाजें चीज निविष्टा कुत्तगा वती नामा हम कुर्तगी और दिगा हम मर्दमानी नाम इसरा आया वती नस्र दिमा वर्तगा और बाजें में संगता हमें गुश्ता के अगर काजिया नस्र निविष्टा वो करते हैं शरीय सरा दिलगोश बिदाते हैं और जवाने नस्र निगारी हम बुतगत और जवाने ताजनो बिचकंद निविष्टा कनो के हम बुतगत भले हमेशा के आई शायरी ने निगाह गेश वती दिलगोश बर कुर्तगत ठीक है बाज़ मैंने तुम्हारे डॉक्टर साहब तो अदकश मराक शवार बुते मैं तारो का डॉक्टर अली दोस्त साहब के बलूची ज़ुबान नामदार अदीब शायरिया काजी साहब जिंद सराई अज़म सरा खासतौर पर आई शायरी चक्का का पुत्रान कनगा डॉक्टर साहब गोशक हमेशा काजी साहब बलूची नोके शायरी के हस्ते जवान द्रोश में जाता भले मरूची काजी साहब ये दुनिया नहीं काजी साहब शायरी या बलूची ज़ुबान न करना काजी साहब शायरिया के हस्ते आगीर कारी काजी साहब शहर के हस्ता बलूची ज़ुबान व अदब तारीख हिस्सा जोड़ बुतगा और काजी साहब अमा बलूची ज़ुबान नामदार शायर बुत के आइया एक हद साजता एक ज़माना के साजता और मरूची काजी साहब दुनिया नहीं भले आइए को तगे कार बलूची ज़ुबान आइए कार और खिदमत त करना जिंदग बा काजी साहब शायरी दमा वदा बरजमानी दा के बलूची ज़ुबान बरजमानी ये बलूची ज़ुबान जिंदग भी काजी साहब शायरी के हस्ते बलूची ज़ुबान गेश तवाना का चूँकि बलूची ज़ुबान बदबकती हैं कि मरूची काजी साहब और एक मजन्ना में शायरी ये वती दौर सरजम को तब बलूची शायरी दुनिया शोता भले काजी साहब बुत का बाज़ें मर्दुमानी वास्ता एक पसंदीदा मर्दुमी नबुता बाज़ें काजी साहब वाला मर्दुमानी दिलग्रानी बुतगा तहफ़ात बुतगा भले काजी साहब व बलूची शायरी अमा को था बलूची ज़ुबान अदबा अमा जोत को था कि ये वने सर पदा पीदा नबी अंचो काजी साहब जिंदा गुश्ता के चुशे मुबारकें के काजी पद मुश्किल मदीद भी ब्रेक की जूरी पदाश में इज़मता साड़ी दिन गेशिंगा पुत्रान करें